على كل حال وش رايك في الخبز مطلوع اللي يديروه ام وليد؟ باي كنت راني دايره تراويح خمر دوك كي نكملوا البودكاست نروح نطيبوا. زعما نتعشاو اليوم ولا لا شو طيب. عشاو طيب؟ خسر الخبز تاع ام وليد. مونطرينو هذاك dans les retours. باي c'est toi qui voulais faire ça. على كل حال ما عنديش ميكرو ما عنديش ليكسالير تاع الميكرو دوزيام، وعندي بزاف ما درتش بودكاست. السلام عليكم نتوما اللي موافقين تشوفوا البودكاست تاعي ولا تسمعوه. البودكاست تاعي تزيد بودكاست جامي شفتو هاد الطفله هاد المدام، سمحي لي مدام. وعلاش ما جامي انفيتيتها؟ بون نبريزونتيها ديجا. سي سابرينا الياس ماين بيسكوي اللي عندها اون شان باسم ماين بيسكوي. تبغى في انستغرام باسم ماين بيسكوي. فلاشين تاعها في الانستغرام تاعها في دو ديفلوبمون بيرسونيل، تحكي على الكتابات، الريزوم دي ليفر، وتحكي على كيفاش تولي بنادم tout simplement تولي بنادم. Je parle aussi de quelques causes qui me tiennent à cœur. أو تحكي على الحيوانات. Pas que je parle de la consommation éthique, de plein de trucs. Écologie. Et ça doit être dur pour les journalistes. Imagine journaliste que d'ailleurs les journalistes ils قطعوا. Ouais, je suis en train de parler. Voilà donc يعطيكم الصحة ونعودوا للي ستوديو. يكوبيو. Ils doivent faire ça parce qu'ils ont l'oreillette au matin et on les interrompt l'oreillette تاعهم. شغل ما عندهمش الوقت. Voilà, justement maintenant qu'on parle de temps, le podcast هذا اللي راح نديره وعلاش ما جامي انفيتيت هذا الطفله اللي هنا، هذا المدام اللي هنايا. moi je sais pas pourquoi tu m'as jamais invité. جامي انفيتيتك باسكو كنا معولين نديروا ان بودكاست ما على بالكش مي دوك على بالك. اوكي. دونك راح نولوا نديروا ان بودكاست فيه 20 à 30 مينوت وين نحكيو عليه على الاراء تاعنا، على ما باليش نشوفوا ان فيلم نحبوا نحكيو عليه. On parlera de littérature, de plein de causes diverses et variées. وتقدروا نتوما تاني دوكا في لي كومونتير تقولوا لنا واش راكم حابين تهضروا ولا واش راكم حابين نهضروا عليه. ما باليش الا فهمتوني. En plus je trouve qu'on a généralement on a des opinions très différentes à Nouyek. Pas forcément qui s'opposent mais qui sont quand même qui divergent. Donc ça serait intéressant je pense d'avoir nos deux avis sur certains sujets. اكزاكتومون. دونك تقدروا تروحوا دوكا لي كومونتير ولا الانستغرام تاعها ولا الانستغرام تاعي وتجوا تسقسونا على فايس تقولوا لنا بون هاد العفسه انا حابك تهضر عليها في البودكاست تاعك الجاي. مثلا لو بودكاست راح نسميوه بينام، وعلاش راح نسميوه بينام؟ Parce qu'on s'est connus en étant binôme. فوالا هاد الطفله عرفتها في لافاك en deuxième année plus précisément. كنا نقراو كيف قرينا بروميير اني كيف لا ما قريناش بروميير اني كيف انا قريت بروميير اني en fait ما قريتهاش دوكو عاودتها ومن بعد كي عاودتها وليت خباش قريتها مليح. Ça c'est une autre histoire. On pourrait parler justement de notre expérience à la fac parce que la mienne était horrible et j'ai bien envie d'en parler. Donc voilà, الا حبيتوا تحكي على لافاك تاعها، انا لافاك تاعي جات سوبر انتيك باسكو ما قريتش في لاموتي. تيماجين لي بارون تاعنا انا يسمعونا ما قريتش في لافاك يعني كنت نعطيك دراهم بعد كي تقرا. Anaïs, ils connaissent très bien mon expérience de l'université. Mais en tous les cas, quand on était en deuxième année en génie électrique, on se connaissait pas du tout, même pas de nom, de rien, à peine de vue. كنا نتشافوا نتعاقلوا من البعيد ما نعرفها ما تعرفني. Et on cherchait pas forcément à se connaître. On était tous les deux انت t'es extraverti du coup انت كنت تهضر مع اللي يقراو. انا ما كنتش نهضر بزاف كيما لهاد الوقت دوكا هكا. كمان كنت نشوفك تهضر مع اللي يقراو معنا. انا جور جيتي هي ما تهضر مع حتى واحد، تجي دير الكور تاعها تروح ولا التيدي كور كنت تجي هذاك الوقت. oui كنت écoute déjà la première rencontre la première fois qu'on s'est parlé, on va pas vous raconter, c'est un secret. C'était pendant un cours si tu te souviens. ça c'est vrai cours تاع ما 3 واقيلا في هذاك لونفي اللي جاي شغل يحكمك التورني كي تشوف هذاك. Bref, et du coup, quand on était en génie électrique, le prof de TP nous a demandé de choisir des binômes. باش نولوا نخدموا en binôme في TP. Et comme انت كنت خباش كنت تقرا بزاف وانا شفتني باللي نجي نقرا ونروح tu te dis هاد الطفله ما تكسرليش راسي. واش كي تحكي حكايتي انا غادي انا نقولها انت حكيتها لي انت حكيتها لي حكيتها لي خليني بودكاست انا نحكي على حكايتي تحكي على حكايتك. نو معليش دوكو اون غرو شغل انا كنت خباش هي كانت خباشه. انا كنت نحوس على واحد نقدر نخدم معاه بلا ما يكسر لي راسي شغل بلا ما شغل نخدم الخدمه ونعطي له شويه عفايس يديرهم
اوه هي تتك وانا je me suis dit la même chose. Ça se coupe, hein. انا je me suis dit بلي انت تاني خباز du coup tu vas pas me casser la tête, c'est-à-dire que نخدمو فيه زوج tu vois ماشي واحد من البينام يخدم. Mais finalement t'étais tellement خباز que ما كنت تخليني نخدم والو. C'est-à-dire que tu me dis les petits trucs هذوك super bêtes تاع glossaire هذاك الاول les définitions. وانا شافي كنت تقلقي دائما نقول علاش خليني نخدم شويه انا تاني. Tu te fous de ma gueule, tu prenais comme les équations, tu les prenais, les schémas, tu les prenais. En plus, même في TP, qui نخدموا في TP, les circuits كامل تاني كنت انت تحب ديرهم بزاف. بصح طالبت بحقوقي. حقوق المرأة إلا حبيتوا تحكوا على الفيمينيزم إلا حبيتوا تحكوا على الفيمينيزم قولوا لها في الانستغرام تاعها بالها كاش نهار كان نحكوا على الفيمينيزم ونقول لكم باللي كمرت بلاصتكم في الكوازير. enfin bref دوكو ما كنت نعرفها ما كانت تعرفني ما كنت نحوس نعرفها ما كانت تحوس تعرفني دوكو انا كنت نعيط لها صاغه ومن بعد واحد الوقت قالت لي بون سمني صبرين قلت لها بون ولي نعيط لك بينام وانت كنت تعيطي لي كيفاش كنت نعيط لك بينام اصحاباتك لو بلون باسكو ابارمون شعري كان كلير هذاك الوقت كان قصير شويه فكان قصير بزاف اي بون تا لا بو بلونش لي يو كلير تي ان بلون كيلكو بار. المهم و دوكو قعدنا نتعيطوا بينام من هذاك الوقت حتى لدوكا على كل حال. بصح لازم راكونتي كو ما كاش يعجبك الحال كون جتابلي بينام واحد الوقت باسكو واحد النهار اون افي تي بي ايكوت لو ميكرو s'il te plaît. دوكو واحد النهار كان عندنا ان تي بي و دي زامي موا حصلوني في الدروج سيتادير كنت طلعت في واحد الدروج غلقوا عليا سي لونغ هيستوار غلقوا عليا بدي تابل ايتترا جيتي اون تران داتوندر باسكو ما قدرتش نحي هذوك لي تابل و مسيو كان طالع باش يدخل للتي بي تاعنا اللي ديجا اون ايتي جوغ سوسو مع الوقت كي كان داخل ما نعرفش شو اسمه مالغريك سيتي مون بينام ونضل نخدم معاه ونتلاقاو في لي تي بي دايما نيتو ما نعرفش شو اسمه وجامي سقسيتو اسمه ما حوست نفهم اسمه دوكو جو لي ابلي بينام اسكو تو بو ميدي وهو كي عيط له بينام زعف وما جاش سلكني وبقيت حاصله في الدروج هذوك سلكك من صحابك نو مي هما راحوا وانت زعفت باسكو جو تي ابلي بينام مي بار لا سويت انت تو مابلي ساره توت فاسون الوغ جو مابيل با ساره وانا خليتك تعيط لي ساره في الاول mais je sais pas si on a eu le truc t'as les prénoms genre on s'en foutait carrément que de nos prénoms respectifs et puis par la suite ben خلاص وليت ما تزعفش كي نعيط لك بينام وليت نعيط لك بينام وليت انت تعيط لي بينام ça c'était fin 2012 début 2013 donc 7 ans après maintenant on s'appelle Binam و les copines تاعي كانوا يعيطوا له بينام وهو les amis تاعو كانوا يعيطوا لي بينام و mes parents يعيطوا له بينام و les parents تاعو يعيطوا لي بينام même ses sœurs ou mes sœurs enfin vous avez compris d'où le nom بينام تاع لو بودكاست فوالا دونك سمينا لو بودكاست حسيت شنو قاعد شدت هكا جورناليست دونك ولا راح نسمو البودكاست تاعنا بينام و دوكو ما باليش نقدروا نحكيو على سي ان ابيزود الاول دونك ما حش يكون فيه كونتوني ما نحكيو على والو كواكو قادرين نحكوا على بزاف عايش انا راني جيعان هي طيبه العشاء وانا حابين نتعشاو في هذه الطابله دونك اسكو tu veux parler de quelque chose en particulier اسكو كي حابه تهضري على كشاف ساكا زعما Non, mais je me dis que puisqu'on en a parlé très brièvement de notre expérience à l'université, étant donné qu'on s'est connus à l'université, je me dis que ce serait un sujet intéressant de parler de notre expérience à l'université. Parce que à l'université, j'aurais aimé que quelqu'un me dise à quoi m'attendre. Ou là, que quelqu'un me raconte donc son histoire à l'université où je me sens un petit peu moins seule. Parce que déjà, je vois que tu n'as pas eu la même expérience que moi. Tu dis que tu as eu une bonne expérience à l'université. C'est une bonne expérience parce que même du côté études. Parce que du côté études, ما عندكوش تزهق. باسكو ما نون سولمون تكره حياتك في القرايه باسكو ما بالك سي با ان دومين اللي خيرته انت باسكو كاين بزاف المشكل هذاك تاع الجزائر شغل تحب تقرا عفسه مي على جال موين تاعك ولا ما باين شنو شغل يا تالمون با دو شوا كيبعدوك في عفسه اخرى كاع ومالغري زعما منين داك تحب العفسه اللي حاب تقراها من نهار اللي توصلت باغ اكزومبل انا في الاول كنت حاب نقرا سيونس سوسيال كنت حاب نروح للجورناليزم ولا عفايس يديوني l'humain tu vois sur
Sociologie. voilà, dans le sens, oui, mais qui وصلت لتما صدق لك le cursus ما يساعدني déjà بالعربية alors que sur la plupart تاع المراجع on va dire donc la plupart تاع المراجع ils étaient en français ولا en anglais اللي كنت نحوس عليهم انا par exemple تقرا نيش تقرا ما باليش انا تقرا des auteurs تقراهم en français ما كاش عباد شغل اللي درسوا فرح لي لو مو encore une fois Sociologie. sociologie اللي درسوا لا سوسيولوجي بالعربيه كيما درسوها دي جون اللي يهضروا en anglais ولا en français ولا يكتبوا en anglais ولا en français باغي من بعد كي رحت درت ترونسفير رحت للالكترونيك انا تاي ميماجيني كنت نتخيل في بالي بلي راح نقرا الالكترونيك ونطبق الالكترونيك بون سيغتين فاصون وشغل راح يكونوا كاينين بزاف لي زاكتيفيتي يدوروا على الالكترونيك وكان من بعد صدق بلي البروميير اني والدوزيام اني تاعي شغل ورقه وستيلو سي با تري انتريسون دوكو واش رحت درت في بلاصه ما نقرا افون ونجيب لي 18 تاعي شغل كنت نجيب العام تاعي 12 13 وأكوتي ندير عفايس اخرين نتلاقى مع عباد كنت باليش انا كنا نديرو بزاف عفايس باك نحكيو عليها في نوتر ابيزود مي جيماجين كو سا لا ميم شوز ليك انت على بالي كنت حابه ديري ايرونوتيك على باز ومن بعد خلصت عليك استي Ouais, ST, parce que vous êtes là. واش كان يعيطوا استي كان يعيطوا لها السور تعاود. تعاود السور تعاود Et ça m'a un petit peu rassurée qu'il y a eu ma première année. Mais bon, quelque part, dans ma première année, je ne fais ni les cours, ni les TD, mais des rouges qui m'a un an. Parce que j'étais tellement déçue que je ne pouvais pas aéronautique. Et tellement, genre, quand on a les examens, on me dit, ah tiens, c'est les examens, genre, qui nous les fait tout le groupe B3. يقولوا لي لا نزيد نمشي شويه نتوما الجروب بي 3 حتى نلقى زعما الجروب جو سي با اسكو كتب جروب بي 3 سي ان اكزامبل اي دوكو كي نلقى الجروب بي 3 je leur dis à quelle heure l'examen زعما ils me disent c'est à 11h نقول لهم واش عندنا اكزامان اليوم زعما يقولوا لي مات ندخل نجوز الاكزامان tu vois ما على باليش ميم با هذاك النهار شنو هو الاكزامان جو رحت باش ما يحوزونيش نجوز لي اكزامان Mais la deuxième première année تاعي اللي قريتها مليح جو كنت نقرا ونجيب العام تاعي نورمال. جبتيش خير مني شحال جبت نتايا؟ راني جبت 13.89 ولا 12.89 اسمعك 13.89 سي لا موين تاع الباك تاعك اون لا ميم موين انا وياك. انا تاني كنت نجيب دي 12. شحال جبتي؟ جو سي با بصح جبت 12. ماشي باسكو سيتي اون نوت زياده ناقصان بلوتو مع الباك تاعي. Non, mais l'expérience où elle a été mauvaise pour moi, c'est par rapport aux profs. Aux profs, où ils ont eu des problèmes personnels avec moi. Mais je sais par rapport... Bon, les études, c'est clair. Qui t'as Saad Dahleb, tu vas pas t'attendre à... بصح ما بالكم je قرينا ساعه قرينا Saad Dahleb, donc... Non, je parle pas du cursus en lui-même. Je parle de mon expérience humaine. مع les profs, مع les chefs de département, c'est de ça dont je parle. J'ai eu beaucoup de mésaventures معاهم. كيما les profs ما عندي حتى علاقه معاهم. Justement انا ما كانت عندي حتى علاقه انا كنت tu me voyais ندخل نقرا نخرج سي eux اللي كانت عندهم علاقه معايا. C'est ça le problème. Et du coup on en parlera peut-être C'est un sujet si les gens veulent qu'on leur raconte comment ça s'est passé pour nous à l'université. تعطيني جو كلوتور du coup. Ouais. شكرا سيدة بسكويت. Donc voilà, هذا c'est l'un des sujets اللي نقدروا نحكيو عليه. D'autres sujets كيما la musique, l'art, la littérature. عباليش اللي يتبعوني ويتبعوها sur انستغرام واللي يعرفونا على بالهم بلي كان جو سوي باسيست غيتاريست يتلعب لا باس والفيولونسيل والعود. انت تلعب نخلط شويه موندول تانيت شي حاجه كبيره. لا ليتيراتور كيما هي تلتهم الكتابات كواكو هاد الايامات ما كاينش تقراي بزاف ما يصرى لها وين في شهر تقرا 3-4 كتابات شغل تقرا واحد صباح واحد العشيه وما بالكش تقيش ديري انت باش زعما تشفاي على اللي قريتيه صباح وباش غد من داك تقرايه تكمليه. C'est des livres très différents. C'est des livres très différents. Qui c'est des livres très différents, c'est justement tu te déphases gars. D'accord. Bref, on pourra en parler كاش نهار. نعاود نقول لكم دوكو الا عندكم ان سوجي ولا on s'excuse انا نبانو شويه يعني j'ai l'impression
سي باسكو راهي 8 تاع الليل وانا نستنى نتعشى انا. عشا برد. العشاء برد. العشاء برد دوكو الى العشاء برد نروحو نسخنوه اون اتوندون نتوما روحو ديروا ان جيم حطونا اون كومونتير واش راكم حابين نحكوا في البروشين ايبيزود روحوا الانستغرام تاعها وتاعي وكيف كيف سقسونا عفايس ونتلاقاو معكم ولا نتلاقاو دوكو ما باليش على سمانه زوج 3 Surprise. Et vous pouvez trouver le podcast Ada en format audio comme les plateformes de podcast, Apple Podcast, Google Podcast, Spotify. انغامي تاني تلا عندهم جو سي با انكر عندهم تاني بلاتفورم. bref وما تقلقوش على لا كاليتي. اليوم شغل لونسي ديبرويي كيما قدرنا بالماتيريال اللي ستو مرمي هنا في الدار. Mais pour le prochain épisode, je suis sûr que كل واحد راح يكون عنده un micro وكل واحد يكون ما باليش. ما تصرالكش دير تبدا une phrase ما بالكش تكمليها. Très souvent. Je vais dropper le mic. Allez, bye bye. On a enregistré. Écoute, l'audio c'est bon.